السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ ایویں جھٹ کھن یار منیجے ہا، اوندا لکھ احسان منیندے۔ ایویں جھٹ کھن یار منیجے ہا، اوندا لکھ احسان منیندے۔ ایہے کپڑے لیر کتیر لہا، نویں جوڑے پا ٹھمکیندے۔ اوندے ہتھ وچ ساݙا ہتھ ہوندا، رل پیار دی راند رسیندے۔ چلو پچھلے پہرے وچ شاکر کوئی ہک تاں عید کریندے۔ چلو پچھلے پہرے وچ شاکر کوئی ہک تاں عید کریندے۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔